Torpilyon kere diyarı kere spas sermişi. Birayı Şehriz. Şöyle Ramazan çabe bükün zaman bütün amevanan. Gelek başva diyarıya muhtar Elif. Birayı Hasan, Hasan-ı Ahmet. Serhat Serhat diyar muhtar Elif. Kefeşa Birayı Ramazan çabe bükün zaman. Satılyon kere diyarı kere spas diyarıya Khali Hasan. سرگوند یا مختار علی کیف خوشا برای رمضان سری بینه گوند 5 میلیون که ندیاری کلش با سر بشی. مامی صابایی برای محمد محمد محمود سرخاطرا سرگوند یا مختار علی کیف خوشا برای رمضان چاوه بکو سوان 5 میلیون که ندیاری گله سپاس سر بشی. برای بشیر بشیر حاجی طاهر سرخاطرا سرگوند یا مختار علی مام خوام 5 میلیون که ندیاری گله سپاس سر بشی. برای سمیان سمیان صالح سرخاطرا سرگوند یا مختار علی سرخاطرا سری بینه گونده بتینا میوانان 5 میلیون که ندیاری گله سپاس سر بشی. 06 06 TR 804 800 8409 8409 خدا نیانه ببرن و خوازی روکت. Hey hey دورش سرخاطرا سرگوند یا مختار علی سری بینه گونده به توی نام فانان 5 میلیون که ندیاری گلیس باش با دیاری میلیون دیاری گلیس با دیاری عثمان ماری آقا سر شوا یلا الله هر خوشا برای رمضان سری بینه گونده 5 میلیون که ندیاری گلس با سر بشی. برای محمد محمد آلدن سرخاطرا سرگوند یا مختار علی سرخاطرا سری بینه گونده خیرهاتنا تبایی میوانان 5 میلیون که ندیاری گلس با سر بشی. برای ویسی ویسی عبدالله حسن سرخاطرا سرگوند یا خالقه 5 میلیون که ندیاری گلس باش با دیاری احمد ویسی. خاطر سرگوندیا مختار علی. سر خاطر سری بینه گومنده 5 میلیون کنه دیاری کلیس و سر بشی خاله ساوایی برای یونس. سر خاطر سرگوندیا مختار علی. کیف خوشا برای رمضان سری بینه گومنده 5 میلیون کنه دیاری کلیس و سر بشی. برای ابراهیم شاهی. سر خاطر سرگوندیا مختار. کیف خوشا برای رمضان شابه بکو زوا. 100 milyon değerli kireç ve değerli İbrahim Ali Abbas Erşava. Yallah her öbüşü. برای عبدالرزاق حاج حسن. سر خاطر سرگمندیا مختار علی. کیف خوشا برای رمضان چاوه بکن زمان. 5 milyon kene diyari keleş baş bu diyari havale rızak. Hedi hedi. Hedi ara. AD 790 73 AD 790 araba xoş Adile Rokesi 06 FR 3331 06 FR 3331 Xudoni arabi bilan araba roket. صالحی عمل حاجی سرقدرا سرگمندی مختار کیف خشی برای رمضان شابه بکوزا و 100 milyon دیاری کره اگر سپاس. Yar şinem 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 yar şinem şinem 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 73 AD 790 73 AD 790 araba xoş roka. Yalla. Havale Ferhat Goyi سر خاطرا گرخانه بکه سر خاطرا هر دو شامل بی 5 میلیون کنه دیاری کلس و سر میشی. برای اینس احمد سر خاطرا سرگوندیا مختار علی جمعه عطاوی سر خاطرا سری بینه گونده خیر هاتنا توای میوانا 5 میلیون که ندیاری که لسپا سر میشی. هواره فرهاد بایی 5 میلیون که ندیاری سر خاطرا دو گوندیا قرمت خواه هواره حبیب گله سپاش با دیاری هواره فرهاد. Şinem şarkı şinem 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 şarkı şinem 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 yar şinem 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 yar şinem şinem yar şinem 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 yar şinem şinem. Yallah her bir şey. سرگامندیا برای امر. سری بینه گومنده 5 میلیون که دیاری کلس با سر بشین. باب ساوایی 5 میلیون که دیاری سر خاطرا سرگامندیا برای امر. سر خاطرا مهمانش دوری نزدیکاتین سری بینه گومنده کلس باش با دیاری باب ساوایی. برای ابراهیم شاهین سر سرگمنده برای عمر چابه بکزاوا سر بینه گومنده 100 میلیون دیاری گره سپاس. برای شفیق حاجی صدیق سر خاطرا سرگمنده برای عمر چابه بکزاوا سر بینه گومنده 100 میلیون دیاری گره سپاس. Hey hey Yeni o evlerini yeni kuna yeni yaşa o evlerini yeni kuna Esmam yine dillerini yeni kuna Esmam yine dillerini yeni kuna Bu esmam dillerini برای عمر تمر سر خاطرا چاوه بکن کیف خشیا برای رمضان 100 میلیون که دیاری گلس با سر بشی برای گوکان مختار. سر خاطرا سر گمندیا برای عمر کیف خشیا برای رمضان سری بینه گمنده 100 میلیون که دیاری گلس با سر بشی مختار علی. سر خاطرا سر گمندیا برای عمر سر خاطرا کیف خشیا برای رمضان سری بینه گمنده 100 میلیون که دیاری گلس با سر بشی. برای عگید ابراهیم سر خاطرا سرگمند برای عمر که خوشا برای رمضان سری بینه گمنده 100 میلیون که دیاری گلس با سر بشی. برای شیخ میس ایسف سر خاطرا سرگمند برای عمر سر خاطرا که خوشا برای رمضان سری بینه گمنده 100 میلیون که دیاری گلس با سر بشی. برای گکان مختار سر خاطرا هر دو چمن ما مصطفی سر خاطرا سری بینه گمنده 5 میلیون که دیاری گلس با سر بشی. برای قدری عمر سر خاطرا سر گمندیان برای عمر سری بینه گمنده به تنام فانام 5 میلیون که دیاری گلس با سر بشی. Hey hey Yeni yaşan gevledini Yeni giden Yeni yaşan gevledini Yeni giden Mukames var gillerini Savaş şeren Mukames var gillerini Savaş şeren Allah Allah evlerini Esem گوکان مختار سرادا هر دو چاوه ماموستا گازی هر دو چاوه دست خوش شد اول روشان 100 میلیون دیاری گیره اجوا دیارا گوکان آلی آوا سر شوا. برای عزیز عگید سر خاطرا سرگمندیا برای عمر که خوشا برای رمضان سری بینه گمنده 5 میلیون که دیاری گیره با سر بشی. گوکان مختار 5 میلیون که دیاری سر خاطرا کیف خوشا مالان اسر چاوه بکن زبان گلیس باش با دیاری احوال گوکان خیلی خوشی. اول حسن حسن آقا سر خاطر هر دو شما روشن. Her du çavê Gazî. 100 milyon diyarî kiriye gel spas. Birayê Kemal, Kemalê Ebdurehmanê Hacî, mêvanê ji herêma Silopiyan Mamê Zavayî. 100 milyon kene diyarî serxatra sergovendiya birayê Emer. Serxatra keyfxweşa birayê Ramazan serî binê govendê. Gelek spas bo diyariya hevalê Kemal. Hevalê Temer. Temerê Emer serxatra sergovendiya bavê xwe. Çavê bikuzava 5 milyon diyarî kiriye gel spas. Ere yalla demiş. Birayê Yunus, Yunusê Ömer. Serxatra sergovendiya birayê Emer, keyfxweşa birayê Ramazan serî binê govendê. Bütün mêvanan 5 milyon kene diyarî gelek spas serbişî. Birayê Yunus, Yunusê Seîd, serxatra sergovendiya birayê Emer. Serxatra keyfxweşa birayê Ramazan, çavê bikuzava xêr hatina tevayê mêvanan. 5 milyon kene diyarî gelek spas serbişî. Birayê Hazim, Hazimê Akif, serxatra sergovendiya birayê Emer. Serxatra keyfxweşa birayê Ramazan serî binê govendê bütün mêvanan. 5 milyon kene diyarî gelek spas serbişî. Mamê Zavayî. Birayê Mehemmed. Serxatra sergovendiya birayê Emer. Xêr hatina tevayê mêvana çavê bikuzava. 100 milyon diyarî kiriye ji bo diyarê Mamê Zavayî Mehemmed malê ava serçava. Birayê Hazim, Hazimê Abdullahê Sadiq. Serxatra sergovendiya birayê Emer. Keyfxweşa birayê Ramazan çavê bikuzava. Birayê Mehemmed Mamê Savayî, Mehemmedê Mehmud. Serxatra sergovendiya birayê Emer. Serxatra serî binê govendê 100 milyon kene diyarî gelek spas serbişî. Birayê Hesen, Hesenê Farhan. Serxatra sergovendiya birayê Emer. Serxatra çavê bikuzava xêr hatina tevayê mêvanan. 5 milyon kene diyarî gelek spas serbişî. Xalê Mehmet Pîran. Serxatra sergovendiya birayê Emer. Keyfxweşa birayê Ramazan.